الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الڪريم وعلى آله وأصحابه وأزواجه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله، ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت سان درود سلام پڙهو، محبت سان، آواز سان پڙهو، زور سان پڙهو. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. سڀني نعت پڙهي آ، مان به ته حاضري لکرايان نه. سائين سرائيڪي هڪ ته ڏنو اٿن مون کي ٽائيم دعا جو، سو مان گهرندس بس ائين 10 منٽ تي 10 منٽ توهان کان وٺندس، دعا وٺندس. مون کي گل فقير آيو، گل بهار صاحب، جڏهن توهان کي دعا گهرڻي آ، مون چيس سائين حاضر، نوڪر حاضر آ، بس جيڪو حڪم ڪندو. سو هينئر وري 10 منٽ ڏنا اٿن. حافظ غلام نبي چيو مان ته ننڍو فقير صاحب مهرباني فرمائي آ، ڀئي گل بهار ڪل مون کي چئي آ ته صرف دعا گهرڻي آ، هينئر به اکيون هڻي ويٺو ٿو. الله تعالي توهان کي سلامت رکي. سڀ گڏ ٿيندا آهيون هر سال کان پوء سائين بادشاهه سائين حزب الله شاهه بادشاهه رحمت الله عليه جي عرس شريف ۾. توهان جهڙي فقيرن جي زيارت ٿي ويندي آ، ها ٺري پوندو آ. مان غريب دعا توهان کان دعا پني ويندو آهيان، دعا وٺي ويندو آهيان، سڄو سال الحمدلله خوش رهندو آهيان. هنن فقيرن جي دعا، سائين دستگير جي مريدن جي دعا، هيڏانهن به دعا، هيڏانهن به دعا، اسان جا ٻيڙا پار ٿي ويندا آهن. سو حاضري لکرائڻ جي لاء ڪجهه نعت مان به پڙهندس، معني هنن توهان جي دعائن جي صدقي مان به متان نعت خوان بڻ وڃان يار. شڪر ادا ڪر يار علي the بچيان دا، شڪر ادا ڪر يار علي the بچيان دا، شڪر ادا ڪر يار علي the بچيان دا۔ سمجھ اچي پئي ٿي سرائيڪي نعت آ؟ شڪر ادا ڪر يار علي the بچيان دا، شڪر ادا ڪر يار علي the بچيان دا، بڻ جا خدمتگار علي the بچيان دا، بڻ جا خدمتگار علي the بچيان دا۔ سڀ گڏجي مون سان پڙهايو يار. اي خدمت جيڪا آهي نه، هي شڪر ادا ڪر يار علي the بچيان دا، هي فخر هڪڙو توهان ۽ اسان ڪونه ٿا ڪيون. الحمدلله اسان کي فخر آ، اسان سهڻي علي the بچين دا خادم به آهيون، خدمتگار به آهيون. انهن شين تي فخر صحابن به ڪيو هيو، انهن شين تي فخر. مان ان نعت جي دوران تقرير به مڪمل ڪري ڇڏيندس، توهان جو ٽائيم به پورو ڪري ڇڏيندس، توهان جو گهڻو ٽائيم نه وٺندس. انهي شيء تي فخر منهنجي ڪملي والي آقا جي صحابن به ڪيو هو. اڄ اهڙو جديد دور آ، دجالي دور آ، ڪو ڪهڙو فرقي سان تعلق ٿو رکي، ڪو ڪهڙو مذهب سان تعلق ٿو رکي. ياد رک، ڪهڙي مذهب سان تعلق رکين، ان سان منهنجو واسطو تو سان ڪونهي ڪو، منهنجو ان سان تعلق ناهي، پر ياد رک، عزت صحابه جي به ڪر، ادب صحابه جو به ڪر، محبت صحابه سان به ڪر، سهڻي علي جي اولاد سان به ڪر. شڪر ادا ڪر يار علي the بچيان دا، شڪر ادا ڪر يار علي the بچيان دا، بڻجا خدمتگار علي the بچيان دا. هيڏا نوڪر ويٺو توڙي علي the بچيان دا. هي نوڪر ويٺو توڙي سهڻي علي the بچيان دا. سڀ حضور جا نوڪر ويٺا آهن. اهل بيت جا نوڪر آهيو نه، خدمتگار آهيو نه، ادب وارا آهيو نه، سهڻي علي جي اولاد سان محبت رکڻ وارا آهيو. اهو شعر سڀ توهان جي لاء آهي، نوڪرن جي لاء آهي. بڻجا خدمتگار علي the بچيان دا. هاڻي اڳئين شعر تي توجه ڪجان. سخي به سڀ ڏٺا ٿي پر سهڻي علي جي اولاد جهڙو سخي نه ڏٺو. سخي به سڀ آهن پر سهڻي اولاد حضرت علي شير پوردا جي اولاد سبحان الله. توجه ڪجي شعر تي. هر گهر تي دروازي شام نون بند هوندي. هر گهر the دروازي شام نون بند هوندي. هر گهر the دروازي شام نون بند هوندي. هر گهر the دروازي شام نون بند هوندي. پر کلا هي دروازا علي the بچيان دا. پر کلا هي دروازا علي the بچيان دا. پر کلا هي دروازا علي the بچيان دا. شڪر ادا ڪر يار علي the بچيان دا. بڻجا خدمتگار علي the بچيان دا. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جو پٽ امام حسين رضي الله تعالٰي عنه سان پاڻ ٻئي نوجوان راند پيا کيڏن. حضرت عبدالله فرمايو، امام حسين کي حضرت امام حسين حضرت عبدالله کي راند کيڏي پاڻ ۾ ٿوري راند کيڏندي ٻار هوندا آهن نه پاڻ ۾ ٿوري ڳالهه تان تنازع ٿي ويندو آهي پاڻ ۾ اختلاف ٿي ويندو آهي. حضرت امام حسين رضي الله تعالٰي عنه فرمايو، اي منهنجي ناني جي غلام جا پٽ خبردار! اي منهنجي ناني جي غلام جا پٽ خبردار! حضرت عبدالله اهو نالو جو ٻڌو ته مون کي غلام ٿو چوين. ان وقت امير المؤمنين حضرت عمر فاروق هيا. بادشاهه حضرت عمر فاروق هيا. حضرت عمر فاروق وٽ سندس پٽ آيو عرض ڪئي سهڻا بابا سائين وقت جو بادشاهه آهين. امام حسين لجپال مون کي چيو آ او غلام جا پٽ ڇا اسان غلام آهيون؟ حضرت عمر فاروق فرمايو فخر سان اٿي بيٺا ته واقعي حضرت امام حسين لجپال واقعي تنهنجي بابي کي غلام چيو آ؟ فرمايو ها تنهنجي بابي کي غلام چيو اٿس. فرمايو هي پنو مان ٿو ڏئين، پنو مان ٿو ڏئين، قلم مان ٿو ڏئين، وڃ سهڻي حسين کان لکرائي اچ، دستخط ڪرائي اچ ته واقعي امام حسين اسان کي پنهنجو غلام ٿو چوي، وڃ لکرائي اچ. حضرت عبدالله حضرت عمر فاروق جو فرزند ارجمند امام حسين پاڪ وٽ آيا، فرمايو قبلا اهو لکي ڏيو، منهنجي بابي سائين فرمايو آ توهان واقعي چيو آ ته عمر اسان جي ناني جو غلام آ. سبحان الله سبحان الله. عمر اسان جي ناني جو غلام آ، اهو لکي ڏيو، دستخط به ڪري ڏيو. سهڻي امام حسين لکي ڏنو ته حضرت عمر فاروق جيڪو هن وقت 25 لک مربع ميل جو بادشاهه آهي. جيڪو هن وقت امير المومنين آهي، هن وقت 25 لک مربع ميل جو بادشاهه آهي، اهو منهنجي ناني جو غلام آهي. توهان ته اسان چئون ٿا ڀئي اسان سهڻي امام حسين جا غلام آهيون، مديني واري سرڪار جا غلام آهيون.